کي ڏس ته ولي بنايو آهي. ليڪن دنيا جي اندر اگر اعتراض آهي ته تنهنجي منهنجي عقيدي تي آ، تنهنجو منهنجو عقيدو به ته يار اهو آ نه مريد سهڻي پيرن جي پير جا هون، ان ۾ شڪ ناهي. نماز پڙهندو هئين ڪڏهن ڪڏهن. ڪندو آ. هر مهيني يارهين ٿو ڪرين، پوء نماز بس. سهڻي عبدالقادر جيلانيء فرمايو ڪونهي ته جيڪو منهنجو آ، ان جو دوزخ جي رجسٽر ۾ نالو ئي ڪونهي. فرمايو ته آهي، جيڪو منهنجو نالو نڪري ويو، او ڀاڙيا ائين نه سوچ، تون جند بالله نالو ياد ڪيو. مستنجد بالله وڏو منهنجا دوست سرڪش آ، تمام گناهن جا ڪم ڪرڻ وارو آ، آهي ته مسلمان پر جيڏي مهل ان کي خبر پئي آ سيدنا عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه اچي ويا هن. پيغام کي عام ڪيو آ، اڃا توکي سادن لفظن ۾ ٻڌايان، سهڻو عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه ايران جي گيلان شهر جي علائقي جي رهڻ وارو آ، سندن جي مادري زبان فارسي آ. انهن جي زبان ان به پنهنجي محبوب جي شريعت کي دنيا جي آڏو وسائي ڏيکاريو. او دنيا وارؤ! ڏسو ته عبدالقادر جيلاني ڪيئن ٿو پڙهي. جڏهن پاڻ کان سوال ڪيو ويو، او سهڻا عبدالقادر جيلاني! ڪي ٻڌن پيا آواز پيو اچي، اٿي بيهو جڳهه ڇڏيو، الله جي محبوب جو محبوب اچي رهيو آ. ان مقام وارو آ. ان وارو منهنجو سهڻو پيرن جو پير سيدنا مرشد سيني مان ڏاڏي حوا کي پيدا فرمايو، الله دنيا کي ٻڌايو توهان جو الله ڪيڏو نه طاقتور آ، الله اهو آ جنهن بنا مڙس جي بي بي مريم کي حضرت عيسيٰ عليه السلام عطا فرمايو، خدا دنيا جو منهنجو ڪم آ ان کي برڪت وارو بنائڻ منهنجي سهڻي ڪريم رب جي ذات ذڪر ڪرڻ تنهنجو ڪم آ، قلب کي کولڻ يار جي ذات جو ڪم آ، شريعت جو اتباع ڪرڻ تنهنجو ڪم آ، گهر ويٺي ديدار ڪرائڻ. مديني جي شهنشاهه جو علي تون ڪندو ڪر چئو دنيا دنيا جي دستگير جي رڳي سنڌ وارن جي نه دنيا جي دستگير جي ياري تون ڪندو ڪر تون مرشد جي پير جي ياري تون ڪندو ڪر مرشد جيلاني پير جي ياري تون ڪندو ڪر. غريب گهڻا ونڊ وٺي امير ٿي ويا. غريب گهڻا. ضروري ناهي ته ديڳيون لاهين، ضروري ناهي يارهين جي رات وٽڙو کير جو ئي پٽي ڇڏيندو ڪر، نالو غلامن ۾ لکرائي ڇڏ. الله تعاليٰ الله ڪندو ڏکيو ڪو نه ٿيندو. ياري ڪرڻ سان رڳي سڏ ڪو نه ملندو آ، ياريء واري کي جيء ۾ جاء ڏيڻ سان سڏ ملندو آ. ياد رکو منهنجا بارش جڏهن وسندي آ، بارش جڏهن وسندي آ. پاڻهي ظاهر ٿيندو، منهنجي رحمت پاڪ آ. منهنجي رحمت پاڪ آ. وري چئو منهنجي رحمت پاڪ آ. به ڪانه ڪندي آ، رب ٿو چوي پر مان الله. ڪرڻ جي طاقت به ته عطا فرمائي. منهنجا دوست جنهن کي خدا طاقت جڏهن ڀر ۾ ويٺا هوندا آهيون هڪڙو ڪو نه ٻڌندو آ، ٻوڙا ٻه هوندا آهن، هڪڙو ڪو نه ٻڌندو آ، ٻيو ٻڌندو آ. تون به حسيني پير جي ياري تون ڪندو ڪر، مرشد جيلاني پير جي ياري تون ڪندو ڪر. جاني پير جي ياري تون ڪندو ڪر. هن فيض جوڻيجي تي ڪرم آهي غوث جو.